بسم الله الرحمن الرحیم نن مو فرسٹ ڈے ایکسس او نن مو پریکٹیکل سٹارٹ ہلو سٹارٹ اٹول تا پات اچنگ لکی رن نہ لگا واش ایم ایس ایکسس ٹھیک چھو بیگہ دخ بارے کی خبر کڑی سوال مو سٹارٹ جس نہ ہلو بلینک ڈیسک ٹاپ ڈیٹا بیس اول مو بلینک نہ سٹارٹ ہلو ز مخپلی مرزے سرا بلینک ڈیٹا بیس ہو ہلو او یہ مخبلی مرضی بنی تو کم ریکوائرمنٹس اگر طریقے سے یو ڈیٹا بیس کریٹ کو یا ڈیزائن کو صحیح نہیں اور داغ سے دی دا تیار مائکروسافٹ کمنے نہ تیار جوٹھی یو ٹیمپلیٹ دی ڈیٹا بیسز سگا تو یوز کوائشی بلینک ڈیٹا بیس بنی مکلی کو صحیح نہیں اور سیوا ڈارے کریٹ والا بنی سیوا کلو ٹھیک ہے کہیں اوال بس ایکسس ڈیٹا بیس جوڑا اوپن کہیں اوال آگا سیو کول ضروری صحیح نہیں ایم ایس ایکسس ٹھیک چھو بلینک ڈیٹا بیس سنا میں سیو کول گوڑی اول بدلتا نما ویئر کے صحیح نے مثال کے طور پر پر ڈیسک ٹاپ پر نامی بندی اور سنا میں بنے گوڑی مثال کے طور پر ز نما ویئر کاؤں انسٹیٹیوٹ ڈیٹا بیس صحیح نے ہاں کم ورژن کی گوڑی فی الحال دا آفس سے 2016 دا ایکسس 2016 نو بائی ڈیفالٹ اند خپل ایکس 16 کی تو جوڑا ول گوڑی کا مائیکروسافٹ ایسے ڈیٹا بیس 2000 فارمیٹ کی گوڑی او مائیکروسافٹ ایکسس ڈیٹا بیس 2002 او 2003 ڈیٹا بیس کی گوڑی فرق سے دے فرق دا دے سو ال تا ٹول ہر سب مینیو فارم کی او دل تا ہر تو سرا ٹیبز فارم کی دی او دغه دي کی لګي وی وی کوڈنگ باز یو تی او نور ډیر فیسیلیټی وی وی لګي مثال میکروز وی دي کی زیات او اور پسې نوري پراپرټیز لګي زیات دي دی 2007 3 او 2 او پلس 2000 او اوس 2016 نه دی مانس کی ډیر غا ډیفرنس وی ها نو دي کی لګا ته اور ریډی میډ مینیو اش ته ته مینیو کای او 2003 کی دا شو نو اب تو خپل مینولی یو یو شای جوړوالو بٹن به خپل جوړول ارته دی کی تیار ارته تو سین انیمیشن وغیرہ ارته شو بس صرف کوډینګ اور بنی کا ٹھیک دی نو مو دا 2016 کی جوړو او څنګه مې نه جوړو انسټیټیوټ بنا مې کو دمو اوکے کو او دا لبی کریئیټ کی او دی فی الحال تو کوم ایکسټنشن دی اے سی سی ڈی بی او تو کوم 2000 او 2002 2003 2004 2005 2006 پرې چکم ایکسٹینشن آف دی ایم ایکس ایس اغاو ایم ڈی بی وہ جی ایشو اے سی سی ڈی بی اس ایکسٹینشن چینج ہو لگا ایکس ایل والا 2000 2002 2003 ایکس ایل والا ایکس ایل ایس ہو اس ایکس ایل ایس ایکس ہو دیکھا ایکسٹینشن آؤ سارا چینج ہو لو نو دا ایکسٹینشن چیز دی سر تو فائل پتہ لگی کہ زیادہ دی کم پروگرام دے اس مخ کی دی ایم ایس ورڈ والا ڈی او سی ہو اس ڈی او سی ایکس تو ڈی او سی ایکس چھ کی تو آٹومیٹک پتہ لگی کہ زدہ دی کم فائل آگا دے دا الا پتہ لگی اس آفس انسٹال دے آٹومیٹک دا ہو چھتی زدہ جی بی دا اس تو دا پوسا پتہ لگی زدہ ایکسل دے کا ایکسل ہی تو پا کمپیوٹر کی انسٹال نو ورڈ ہی تو پا کمپیوٹر لپ ٹاپ کی انسٹال نو ایکسل سے تو پا لپ ٹاپ کی انسٹال نو تب بیا سنگی پی جنگو کائی نو دا وزی سر ایکسٹینشن مو تنشو کی گی ایکسٹینشن تا دالتا دس کمپیوٹر تاروشا ویوز تاروشا ویوز کی با چیشا کی فائل نیم ایکسٹینشن فائل نیم کلک مو کلک مو روشا دالتا دس ایکسٹینشن دے اے سی سی ڈی بی کا ایتا ایکسس نوی ہے انسٹال موتا آٹومیٹک باتا والا کی دالتا سدا دی ایکسس فائل لے چی فائل لے ایکسس فائل لے دالتا روشا ایکسل تا ایکسل کی موتا ڈاریک دا خیری شیئے دی ایکس ایکس ایل ایس ایکس یعنی دا موتا آٹومیٹک باتا والا سے دی ایکسل فائل لے ٹھیک شو اندر سے بھی بھی اچھی سر لکھ لی ہر یو فائل سر بھی تو تخ پلا نما لکھ لی اندر سے ایم ایس ورڈ سر بھی ایم ایس ورڈ سر بھی ڈی او سی ایکس لکھ لی ڈی او سی بھی لکھ لی صحیح شو نو آٹومیٹک تو تا پتا لگی گی دی سر صحیح دی دا او گورا ہاں دا دا دی ورڈ فائل دا ڈی او سی ایکس کا آف ایسے بھی تو لپ ٹاپ کی او کنا ہوتا تو بھی دا ہی دی ایکسٹینشن دیتے ہیں ہر پروگرام خپل ایکسٹینشن ہے صحیح دی پی ڈی ایف فائل پی ڈی ایف ایکسٹینشن ٹھیک شو او لکوز دا ویو دی ایم کی وی دے دا ایم کی وی دے ہاں نو دغه طریقے سره ته چیک کاوشی هر څه انسٹال کاوشی نه یې دګه نه
Ne aşağı eder izliyormuş abi. Fena de aşağı. Bir sarın onu. Sarın abi ya. Aşağı vay de dodi. Ön dodi sarı yüz. Paddan işte. हाँ नुम दक सारे मुझे ऐसे पाते लगी कि एक्सटेंशन पाते लगी इसे दा कुम एक्सटेंशन वाला फाइल ले कुम प्रोग्राम ने सही शो ना फिलहाल मुदा सेव कर लो और पता क्या नामी बने दा मुसरा सेव शो हाँ डेटाबेस नामा हम सेव कर ले दी इंस्टीट्यूट पर नामी बने दिन बाद बताओ डेटाबेस के ना नची शेयर जोड़ा या टेबल्स पर जोड़ा है टेबल्स बने तो दागा तरीके से जोड़ावा शेष यार दख टेबल की कुम किस्म डेटा स्टोर शी نمبر دو سٹور شی ٹیکس دو سٹور شی ای میل دو سٹور شی فیس کرنسی سو مختلف ہر یو خپل خپل پراپرٹی دے دی ہر یو فیلڈ خپل خپل پراپرٹی دے پیکسل کے دا پتہ نہ لگی کی تے کتور کے ٹیکسٹ انٹر کو کتور کے نمبر انٹر کو دو اگر تو بندے نہیں سٹ پابندی خیکسس کے وہ ہر یو پراپرٹی خپل خپل نما یو خپل خپل استعمال بھی اگر نہ جو تن شکایت ہاں نو اس مو ٹیبل جوڑوالے تے پر ادھا پر پوچھو گا فل حال دی کی چیشے اندی جوڑ چھوی دا خلیل ہے نو یو ٹیبل جوڑو جا کی مخبلہ انٹری کیو اگر نوال بھی آئی فارم جوڑی کی اگر نوال ریپورٹ جوڑی کی میکرو جوڑی کی ماڈیول جوڑی کی مختلف مختلف خبری صحیح دے نو دا بے ڈیفالٹ تو تا ایکسس یہی سب ٹیبل ون پر ہمیں بنے تو غوڑ کی یو ٹیبل سے جوڑ کو کتو دا گی نامی نے جوڑا وال غوڑیا کتو بی اخبال نامی سے سیو کول غوڑیا نو ڈیزائن ویو تا بروش دا ڈیزائن ویو نشان دے صحیح دے ڈیزائن ویو نو سب ہو کتو ڈیزائن ویو بندی کلک کی اس تو دیسے دا ٹیبل ون پر نمی بندی صحیح دے انداغا کم ٹیبل دے کا تخپل ہی نمی ساو گئے مثال کی طور پر زیادہ فیز دا پارا یو ٹیبل جوڑا او دا مو اوکی کرو دا دو سنا ما دے دا زو اوکی کرو بدالا شو گا نا ایک سیس کی یو بل پروپرٹی دے سا آئی ڈی دا تو تا اٹومیٹک دیر کی آٹو انکریمنٹ نمبر ہوتا ہے آٹو انکریمنٹ 1 2 3 4 5 6 7 8 9 10 سیریل نمبر دا پرم دا تو تا اٹومیٹک رسی او دا تو غوڑی او اکثر دی بندیا ریلیشن شپا کی پوسا اور بندیا فیوا چھاوے ہون دی کیا موجود ہے دیکھا نا دی تا پرائمری کی ہے سو دی پرائمری کی پرائمری کی سے استعمال دے دا بمو اورو پورو اخیری کی اٹھو نا زیاد کور پر ریلیشن شپ کے دے صحیح دیکھا نزد دا تا بعد کی آر سب یو یو شی دا پیاموم تو سو سدائی کم شی دا پار استعمالی گی او دا چی دا پار استعمالی گی فیل حال آئی ڈی پخپل زی پر گیداؤ دا مو آٹومیٹک نمبر بھوم تر گئی چھے پر گئی آٹومیٹک دا فاظ نا نکا آئی ڈی پو جیسا سیریل نمبر کم نمو مرزی صحیح دے دا خپل حالات نمو پر اخلا دالنا مثال کی طور پر نیم خواہ یو ایکسس کی دخشی نا جون سا توی سا ریزر وارڈ ورکی نوی چی شے ورکی نوی ریزر وارڈ ریزر وارڈ دا شون دے دے سخا پا کوڈنگ کی او پا ایکسس کی نن موجودی لگا مثال کی طور پر زبتا ہوں ہیں ڈیٹ ڈیٹ نامی بندی فیلڈ ماں کی گا دو یا ای ڈیٹ کی گا دو یا آئی ڈیٹ کی گا دو یا بی ڈیٹ سن نماوی خس سمپل ڈیٹ ماں کی گا دو سمپل نیم ماں کی گا دو نیم سٹوڈنٹ نیم ایس نیم ایمپلوئی نیم ای نیم وغیرہ سن اسو سو آغا بیا تو رست سکل تو شوکاوی آغا تا صرف نیم تڑاوائی شی پا کیپشن کی خندن انٹرنلی دا غصو کم فیلڈو نمجلو دی بنیمو کوڈنگ گو چھے بکو کوڈنگ کوڈنگ کی زکل ریزر ورڈ وی ڈیٹ اس دالتا تو ڈیٹ والی کالو ٹک شو آل تا سا کوڈنگ کی ڈیٹ والا کم کوڈنگ تے استعمالائی کنا دا ڈیٹ آغا ڈیٹ بیا کنفیوشی سیارا دا کاس مونا کوڈنگ غوڑی خدا پا دا ڈیٹ کو غوڑی کدی کم نن ریزر ورڈ دے آغا ڈیٹ غوڑی چھو غوڑی نو دی دا پارا موچا کول غوڑو دا سی لفظ نکی گدو چاگا پا ایکسس کے ننا موجودی ٹھیک شو نمو لگا وتا نوا چینج کو بیا صحیح دے کنا ڈیٹ شو ایس ڈیٹ کو اے ڈیٹ کو بی ڈیٹ کو کنا سبیا کوڈنگ تو یو دی سدا زو کوم اے کوڈ ڈیٹ لے کو دای مول خپل فیلڈ نہ ما دے او سدی کی کوم خپل ڈیٹ تا غای دی خپل کوڈنگ دی کی انٹرنل ایکسس کی موجود اوس پوش ہوئی ہاں نو دش والو مثال نیم پر دے زلی کوم سٹوڈنٹ نیم ایس نیم ٹھیک شو ایس نیم خبر ادا پروپرٹیز کی دا ٹولا ای تو سو ایکسس اٹول پتا بدن ڈیپینڈ کرے اس ایس نیم دا ایس نیم تو والی کلو خود دا ایس نیم کی بتا لی کی چی شاید دا صرف ایکسس پتا بنی اس کوئی کا صحیح دے گا نا یو دے شارٹ ٹیکسٹ چی شے دی یو دے لانگ ٹیکسٹ یو دے نمبر ڈیٹ اینڈ ٹائم ایمو خبر ہے نیو رو روپے کو سزیاں کرنسی
एक्सेल की मैं ये ली थी, ऑटो नंबर, यस नो, ऑल ऑब्जेक्ट, हाइपरलिंक, अटैचमेंट, कैलकुलेटेड, लुकअप विजार्ड। अवल अवल द टेक्स्ट इदी मतलब दै सदा मो एस नेम ता दै वा प्रॉपर्टी एर का छेम वीरकू प्रॉपर्टी मो एर का शॉर्ट टेक्स्ट छेम वीरकू शॉर्ट टेक्स्ट दी मतलब दा दै सदा फील्ड के वो मुछे लिखू टेक्स्ट वली को शॉर्ट टेक्स्ट वली को अगर शॉर्ट टेक्स्ट मतलब दा दै अगर अगर अटोल युवा नमा तो सो पर लिखा छे 255 कैरेक्टर लिखा छे बाय डिफॉल्ट एक्सिस्ट तो देर कडे 255 जो टाइम से ना तो सेवा का ज्यादा 300 का दो तो तेज से सेटिंग फॉर द फील्ड साइज प्रॉपर्टी मस्ट बी फ्रॉम 0 थ्रू 255 आखिरी हद तो सारा 255 पर है ना कुमाई वाला नाम अभी 255 पर है न दीवा जी ना तो दी से 255 ना ज्यादा ना शीतला है ठीक छु न का तो वो स्वगोली एस नेम मोटा 255 जरूरत है ना वेली से दसे नमा नष्ट होता के 255 लफजी मैक्सिमम मैक्सिमम से 50 न पुता हबिल कोला नथी न दगा जी की तो से सिर्फ 50 वेर को 50 दिवाजी ना वेर को कदा एस नेम के मोवाली कालो असेम ए एस आई एम सालोर लफजु न जी एक्सिस की एंट्री 50 255 जो इवानी वालो तो सर कदा 255 की बहुत शो असेम तो वाली कालो असेम चार लफजु न जी 51 लफजु न तो सर 251 लफ्जुनो तो सारा करेक्टर जाया शुनो दा रो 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 पर डेटाबेस बनी काफी लोड हो जी कि नो वेली से तब तो से डेटाबेस जुड़ाई तो कि वो कलुनो एंट्री तक आई सोनो कलुनो एंट्री बकाई था नागा सवाल ना से स्लो स्लो शिंदा खा खबर यू प्रोफेशनल तरीके से तुम डेटाबेस जुड़ो हर यूशिनी बजोन पियो फजूल एक्स्ट्रा शाय वर्ग मु न जी कहू नो 50 मैक्सिमम 50 से पूरा कम तेरा नमाई सही दे ना वो 50 वेर को हो शॉर्ट टेक्स्ट भी पता एस नेम की मुझे लिखू शॉर्ट टेक्स्ट लॉन्ग टेक्स्ट निकम लोग बन निकली को फॉर्मेट की सारा बता ई चीज है नहीं तो बॉक्स में यदि मतलब ने लॉन्ग टेक्स्ट द अग वक्त की मुली को गाना लगा मिसाल के तौर पर नेम फादर नेम और आखिर की मुली को रिमार्क्स रिमार्क्स ही मुडे रखाटा जुमला लिखू कला और की डिमशन मिमशन गया लिखे सर तखपल लग नोरा कोशिश होगा तखपल रिजल्ट हक सका सका तो कल लॉन्ग टेक्स्ट मु इस्तेमाल हो दी मतलब दा से मु बिया टेक्स्ट और गई ज्योत लिखा है और दी हाद मो पखियल 6000 प्लस करेक्टर दे 6000 प्लस करेक्टर उस तो नेम दादा ला लॉन्ग टेक्स्ट वेयर को अब से हो दो वो एंट्री का दी मतलब दा दे यो 50000 रिकॉर्ड ना बाद तो डेटाबेस पर नो सी वेली दाता हो दो 6000 करेक्टर शुमारी दोन सा नतीवा जी ना दसे टेक्स जोड़ा हुआ दसे तरीका जोड़ा हुआ सा आगा पुदी बर्डन नवी सही है मो दाता क्लिक लालो को शॉर्ट टेक्स बनी हो दाता मो दीता 50 वेर को दायु मो सारा अगोशो और दाता शो मो सारा फादर नेम वेर को लालो ओ हाँ वो दसे कवल दी फादर नेम तो मुची शेवर को शॉर्ट टेक्स्ट वेली दौड़ की बस नेम फादर नेम यूशन दिन नहीं दिखा ना दिखिया दाग शन दे फादर नेम हम ज्यादा ना ज्यादा 50 ना पूरा ना सुई का 50 नहीं मिसाल 40 का हाँ दादा दाश वालो और दल दाश वालो मुसरा एड्रेस ठीक शो जितावान दा शॉर्ट टेक्स्ट 255 ना पूरा कोई एड्रेस आना सी हाँ पु 2003 ना एक्सिस की मेमो यो टेक्स्ट हो यो मेमो नो मु दल तो उसमें मो हम से अच्छा ना होता है मु ये कौन है लॉन्ग टेक्स्ट सही देगा ना नो दल दी दबा मु शॉर्ट टेक्स्ट ये को और बाद 255 सा खेल दी की तो पराई तो परों ना कहीं सही दे एड्रेस की दाशी जो थी स्ट्रीट नंबर मकान नंबर बलान और कोरम जेंसी लोअर को दल दी लगा होती है सही देगा ना सादा दताई हाँ दर्श वालों मुसरा फी मो पंद्रह जेह पर सीधी हुई इंशाल्लाह तो फिर पलवायो खायो फीस तो मुझे भी नंबर के बिरकु नंबर औ का करेंसी बिरकु आ से बाद खबर आना दे ना ये ले पैसों खबर आ देगा ना से कला पैसों लेन देन भी नो नंबर और करेंसी की दादे से नंबर के वो सारा सिंबल ना रसी के बना रसी औ करेंसी की बताई जो सारा सिंबल पर थी डॉलर आर एस पी की आर वगैरह दा खबर ही गाना यूरो सुकुमा हो भी हां नो नंबर बेमू हां दा खबर दा गति की तो कुमा प्रॉपर्टी लगावे का नंबर दे का दा तक करेंसी फॉर्म दा बे नंबर चेंज करवाई छे
سیسا وړ وړ فرملی لگی کی وړ وړ کوډونه لگی کی ساندا نمبر بیا تو تا کرنسی شکل کی شو کی صحیح ده کنه نو فل هول دي دمو نمبر بیا کړه ها او دا شو پیډ نمبر صحیح ده او دا شو بیلانس او دا بس ان وای اٹومیټک رسی او پراپرټی ور پسی دا دا شو ٹھیک شو او دا ز کنټرول اس تو یو ٹیبل چیا کو ڈیزائن اور ایکسل کے بعد تو سر آٹومیٹک روشا باس ہوم پر ہوم دی انٹری کا ہاتھ دادا بتا آر یو شے پل جوڑائی اور دیکھی زیادہ کمایا نہ رسی تو فیلڈ نہ جوڑ کو شپیک دی کسو وہ فیلڈ نہ جوڑ کو نہ شپیک وہ بھی نور زیاد با نہیں نو اس برو فیلڈ دمو زو تو کم کرو کو ال دا ڈیزائن یو نو آٹومیٹک بیا دپ نکلے گی سو تو کم کر کڑے دا بخپل حالا تر فی ڈیزائن یو نو نارمل ویو تر ہو شیدا دے رو سو تو کم چ جوڑ کڑی واگا گل تر سیریل نمبر دم آٹومیٹک آٹو نمبر فیلڈ ہوتی دب آٹومیٹکلی خپل رسی چھ پر رسی دیکھیے انٹری کا کی انٹر کا دل تزن علیکم احمد انٹر ون روک لوگا پلور نمائے اسد انٹر ایڈریس سدا زور گورم ایجنسی ٹھیک چھو فیس 5000 پیڈ لائف لے گئے بیا پوشی دو بیا دل تا ندی آگا بیا مو کوئریز تا چو اس فیل حال مو ٹیبل کی چلی ہو کوئریز کیا کوا شی فارمز کیا کوا شی ریپورٹس کیا کوا شی فرمانی صحیح دے نا ٹیبل کی تا صرف یو سٹرکچر جوڑائی اول بتا یو کوٹا جوڑا کی کوٹی کی بینا نا واش روم جوڑا وال او کے لیے ٹونو جوڑا وال او تارانگ ورکا وال او کی دروازے لگا وال سا بیا مخ کی رستہ دی اوال پتہ یو سٹرکچر جوڑ کے دغدی کی تو صرف یو سٹرکچر جوڑائی دی یو ڈیٹا بیس سٹرکچر جوڑائی تو دغدی کی بدار شوندی ڈیٹا سٹور کی گی پر نیم کی وہ اے بی سی ڈی فادر نیم کی اے بی سی ڈی ویسا تھا کہ ایڈریس کی بدا اے بی سی ڈی فی کی بد نمبر ویسا تھا دا تو سوتا لیا رکھا ہے دس سے دسے وقت صحیح دے گا ہاں اس بقایا جو رپوتے سے دل نمو انسر نہ گڑو ٹیبل کی مو انسر نہ گڑو ٹیبل تو بتا بیا سارا پکلو نو اندر اس ڈیٹا بیس کی نو تو زورا شتو نو تو بیا بریخی تے کلا تو ڈیٹا بیس جوڑ کی تو بیا ٹیبل نہ بریخی بس ٹیبل بیا انٹرنلی نہ کور گئی نو رتو تو شوکی کی رپورٹس پو شوکی کی او تو تو بچے شوکی کی فارم بو شوکی کی دا غشن بو شوکی کی صحیح دے او کوئریز بعد تا نہ شوکی کی کوئریز پترو بو مچے کو ڈیٹا لگا سنگ ایکسل کی مو فلٹر بم لگا والو اور بندے اور جمع من بھی ضرب تقسیمی دا فرمنیم بہ لگا والے دا بھی مو کوئریز کی کو ایکسس کے تو سر ڈیر زیوت واسط ہے دا نہ اس پر ایکسل کے لیے صرف فارمولو بنیا سکے گی دا تا پ کوڈنگ بنیا دا ریزلٹ بیلنس ولا ز تر وچتا واش پ میکرو زیادہ تر وچتا واش پ کوئری زیادہ تر وچتا واش پ فارم زیادہ تر وچتا واش پ رپورٹ زیادہ تر وچتا واش پ ماڈیول زیادہ تر وچتا واش دا یو ریزلٹ پ لاس ہتو طریقو بنے تا دا تا راستہ ہے تو سب کلو لیا رہے سو کم تارا پا تو ایکسس دانا دے دس اکاس پی جاپ کوئریز کی بڑیر ایکسپرٹی پی ایکسس کی صرف کوئریز کی پی ایکسپرٹی تو سب کی سمکور یا وہ کوئریز نگار بس آئی جی یو کاس بتا سی جا آگا پا کوڈنگ کی ڈیر تیز ہوئی یہ وہ فرملا بیا نہیں جدا کوڈنگ سر باہر کے سمکور کا ویش دا ڈیٹا بیس تھے دا کلو میدان دے تو مرضی دے سو کم اندہ یو ڈیٹا بیس کے تو چیشی کی ایکسپرٹیز کے کوڈنگ کی زون ایکسپرٹ کا فارمولاز کی ایکسپرٹ کا کوئریز کی ایکسپرٹ کا رپورٹس کے فارمس کے ان سے اور اکل دے اور اکل ڈیول پر بھی لا دے ایڈمنسٹریشن اور کی بھی لا دے ایڈمنسٹریشن کے حل کلو نہ کلو نہ تیری دے صرف ڈیٹا بیس ایڈمنسٹریشن دے بیک اپ سنگ ہے خانو اگوئی مثال کے طور پر ڈاؤن شاپ آپ کون سنگ سر یہ ڈیٹا بیس کے حل پی ایچ ڈی پر ہی ورسی انداز ہوتی داغا ایکسس آ دے سدی کے تو کم شکی ایکسس کی ایکسپرٹ بے ایکسس کے نہ نہ چیشے کی ایکسپرٹیز ہوڑی صحیح دیں خا در دقا پر خبر آشو اس تو پسی یو ٹیبل تو تیار کو تو اس بیا مثال یہ تو یو بل فیلڈ آز اور آتشو یو بل فیلڈ آز اور آتشو بیا ڈیزائن یو تر آشو اچھو گا ڈیزائن یو دا موز کم سے جوڑ کرو یا دقا پر اشتو گا نا دینا ورست زو سارا یو دوا کلم نورا ایڈ کول غونم صحیح دیں دقا جی کی زو تا چیشے کم سیدری کم مثلا صحیح دے کا نمبر موقع کا کرنسی موقع دی پھر ہم کر دیتا ہم کرنسی وے کو نام روشا دا ڈیزائن ویو سے سے ہوڑ یس دا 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 سے دری سورا دے یو فارق نمبر آٹومیٹک رسی کہو آخر یو شای بانا پتی کی صحیح دے
ڈالر ویلیر اسی واسطہ تا پاوے ڈالر ویلیر اسی جوڑ چھو کنے دے میں ڈالر والا جوڑ دین دیو جن دا تو آر اس کو سنن لگی ہے صحیح دے ہاں او کتو گوڑی دا چنچ کا واشی ہاں گڑبڑی ہے نا اورس تا خبر دی آر اس ہے او مکم شی بندی لگائیں مال تا بلے کی آر اس ہاں او دی پروپرٹی ہے بیلا بیلا زون زون تا دی ہاں اگر کیا دیتا ہے او دی کسٹم کی دیتا ہے او دی ہاں بعد موڈیول ایکسل والا وہ ڈیر شون دال تو سو تا فائدہ ہو کی ہاں چی ہو شو کمال ایکسل والا ذہن وہ سو بس زیادہ سے زور کو ایدہ دخ پلا زور کو ایدہ اخ پلا زور کو زور کو دی کی نشتا بس انٹری کیا سر اب نورا آتا تو فارمیٹ جوڑ کو ڈیزائن جوڑ کو سٹرکچر جوڑ کو نورا دو آتا اخ پلا کئی بس ایکسس کی بداو جو فرمالا دا وال سار کی والا گا والا بیا بدا سر ٹریک کڑا لو حکم دے پر ما پر بھی کور کولا غنخ پر بھی کور نہ کو دا بس لائف ٹائم بدا فرمالا تو آر ایس والا بندی والا گا والا دا انلیمیٹڈ صحیح دے نو بس انٹری کا دا وار سخپل لگی او تو تو کوم فیلڈو نہ جڑ کڑیو یو کا سروغ لا لو دال دا فیس کی دال دا لگی کنا بس ایکسل ولا بل شی لگا ہوڑی جم شی آتی سے کہیں دا شون پا ایکسس کی اس نمن صحیح دے یو کا سروغ لو بدل تا اس لگی سوا دے دا جمال ایٹ دا ریٹ یہو ڈاٹ کام وغیرہ سا صحیح دے دا شون دال تا اس دا دا اس صرف نمبر چھے ٹھیک چھو دیو جنا ڈیٹا بیس او پہ ایکسل کی دا فرق تھے ہاں صحیح دے ہاں مثال کے طور پر نمبر والا پراپرٹی اور شارٹ ٹیکسٹ والا او دا بھی ابھی وہی وہی والا دا مو آر یو شائی کو ہاں دا اس فیل خال خیر تو زورا تو استنا شو شارٹ ٹیکسٹ والا بلا پراپرٹی دا ہو گورا در دا پر بے شارٹ ٹیکسٹ کی دا دوڑا یو شون دیو دی دوڑا شارٹ ٹیکسٹ دیگا نا دا تا دا ایکسس دا شاینا پی جن دی نمبر بنی کلک دا ہر یو فیلڈ آر یو ڈیٹا ٹائپ خپل خپل پراپرٹیز دی او دا پراپرٹیز پترو بندی وو آر یو شائی مو سیٹ گو لگا سنگی مو کرنسی تا خپل اغا وڑا والو گانا دا پجی پراپرٹی پترو مو وڑا والو گانا سی ڈو دار پزوی مو چی اکو آر ایس کلو ندا شان دی ہر یو شی بندی چپ بندی چپ بندی لگاوال چپ بندی و بسان دا ہر یو شائی مو پراپرٹی پترو بندی کو صحیح دے گانا ہاں اس روشو یو شارٹ ٹیکس لانگ ٹیکس اور شو نمبر اور شو اس ڈیٹ اینڈ ٹائم شو صحیح دے دا ڈیٹ ایڈمیشن ڈیٹ دا وال سر گی دل دا رائٹ لے کہ اس دل دا مودا پکور دے انسرٹ روز کم دے کی تو تا لگا تو انٹری ہو گا تے سو ہو مو نہ ماس کی یو پوتی شو گن اندے سی انا تے بیا واٹو ڈیٹا وے ڈیلیٹ کے سار نو بیا ہوتا کہ نا بعد دا رائٹ لے کہ مو دے کی انسرٹ روز سیل گیمز دا کن دا تا وہ صرف ڈیٹ مون لکھو دا تا مو لکھو مثال دا سٹوڈنٹ ایڈمیشن بھی کو ڈیٹ او بل ایوا اور پہ ایکسس کی سپیس اسی کلمہ استعمال ہو ایڈمیشن سپیس ڈیٹ دا ما کو سپیس پوزے انڈر سکور استعمال ہو انڈر سکور استعمال انڈر سکور سارا ما استعمال ہو صرف ڈیٹ کو بس ایڈمیشن ڈیٹ لکا اکثر فارمولو کی بیا ڈیٹ شیڈ کی پو کوڈنگ کیا شیڈ کی نیر وچ تے ہی نا لگا سنگ انٹرنیٹ کی تو اس مثال کے طور پر خپل آئی ڈی پر کیپیٹل کے والے کا نیم ہونی یا اچھا اسپیس فیئر کا یہ تو آئی ڈی کی سارا گزرتا سے آئی ڈی ون اکسم سو یو کا سو از شوکت خان ایمو دا ایڈ شوکت اسپیس خان دا ایمو آئی ڈی دے ایٹ دا ریٹ جی میل ڈاٹ کام خا خوی بالکل شوکت خان اسپیس نہیں کہنا اور کیا نہ کبھی لگے یا مو انڈر اسکور لگو یا ڈیش لگو یا ڈوٹ لگو یہ تو مرضی دے دا شون اس کا تو شوکت دا کرسچن جوڑ سو ایڈمیشن ڈیٹ
نو دا کومو د ډیټا بیس کې سی بری هیو د سی خاخ را خاخ دین دوه بیا خو خو خان نه کوي صحیح دی کنه ای دی ول انسر ز چی تل کوم ها د ز دل د چی کوم ډیټ کوم چی کوم ډیټ زو تین څه کوډینګ کې دا استعمال وکړو کوډینګ کې دا استعمال وکړو کیپشن مو ته د سی ما کو مو ته بعد لګي زو تین څه اډمیشن سپیس ډیټ کیپشن د مو ته پراو شو کی اوس ګور اودا دا نړی په شي کزه پراش نو ور سپیس تو ورګی نه اوس ای تو ولا په فیلډ باندې کی څه سار نه ور نه په کوډینګ ویری اوریجنل تو سره چی شه دی ای ڈی ایم ډیر دا په کوډینګ یا فرمالی کی بدل شي استعمال نه لون دي زکو ویر کو هغه صرف شو کی دلی د پاره دی نو هغه څه کور نه شته کیپشن زکو می دا سره په شو کی دلی د پاره نو ردی دی باندې ته فرمولا نشي بلګه فرمالی کی ویری اډمیشن سپیس ډیر جمع دا جمع دا دا شون نه کی ته څه فرمالی کی ورکه پوس په دا فیلډ ویری ٹھیک چھو ادھر چھو ایڈمیشن ادھر چھو سپیس اپنی مرضی سے سنگی کا سپیس ویئر کہے گا لاسٹ پیسہ ویئر کہے گا شرط ویئر کہے تو مرضی دے صحیح دیں ڈیٹ ادھر سیو شو یو آئیو پروپرٹی بکو دا مانس کی زدیو آجینا لگا ترا پرا ترا پاو کم زیتو سو کوئسچن روشی زدہ گا کنسپٹ میں کلیر شی صحیح دے گا دا مدل دے چھو لگو لو ڈیٹ دیتا مو چھے ویئر کو ڈیٹ اس یو کاس لگیا دے اغادال تروشی ایڈمیشن ڈیٹ کی اغادال تلی کی نما جمال نا ہاں اور دیکھیے بلا پراپرٹی یہ زون ہے نا پراپرٹی رچی ایکسس کی آ رہا ڈیٹ والا پکر ڈیٹ پکر رچی اور یہ پل آٹومیٹک یہ دی پتر پہ نہیں تو ڈیٹ انٹری کیا سنتی ہے بات آگا انٹر ہاتھ آل دو فرمولا ہے نہیں نہ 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 بس کبھی سٹور لیا رہا تو تو ار 70 دا گور ار یو فیلڈ کی تو تخپل پراپر رچی مکھنا ڈیٹ ور گیا راستہ ڈیٹ ور گیا سی ویدہ انٹری پوچھ ہوئی لگ لگ بتا اس پاتا لگی کہ ایکسس اور ایکسل چی ہے گرونی چیا نشتو ٹولو کی آسان ایکسس تھے ٹولو کی حتی صرف سٹپ تو دا برابر چی ہو غری زرے بالکل نہ کہ یو دا دنا ہوا تو ماننا بیا بزان دسی لگیا ہوں تو پیسے دائی سنگی ہو گردہ ویلے دسی ہوشو بیا تا مسئلہ جوڑی کی صحیح دے وہ سا ریکارڈنگ آشو مزے کا ہوا سوشا کہتا غشیا تغنے کور کواشو ہاں ڈیٹ ٹائم ٹائم آوشو صحیح دے کنا آٹو نمبر نہیں آسی پو سدا آٹومیٹک ون ٹو تھری سیریل وغیرہ سے خریدی استعمال رستہ بل شون دے دادا صرف دی آٹومیٹک نمبر دا پارا نہ دے ہاں دا دی پرائمری کی اور ریلیشن شپ دا پارا ڈیر دا ڈیٹا بیس نن سا بہت دور مشہور دے اگان دی پرائمری کی پوا جی مشہور دے ڈیٹا بیس اس کی مین خبر تے دا ڈپلیکیشن ختم دی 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 دا آٹو نمبر پرائمری کی پوا جی ختم دی ہاں ہاں خبر ہے یس نو چی شے دے یس نو یس نو جو تین سا میل یس نو یا فیمیل یس نو کنٹرول ایس ای دی سے پراپرٹی دے بس تو سو ڈائریکٹ پوچھیو دادا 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 او دا چی دے میل ٹھیک شو فیمیل فیمیل کے او دا ٹیک مارک ڈیر ہاٹ استعمال دی یو یو شی بنی ڈیر زیو ٹائم لگے گی دا یو ٹیک مارک ڈیر سی مثال کے طور پر دی کی انٹری دے او دا ٹول ای پاکستان نہ در انٹری دے دا کی مو انٹری گو اگر کیا نہ شون دی میل فیمیل پختہ نہ گئی کنا تا میل کی فیمیل اس تو دوئی سو ٹول پاکستان کے مو تا صرف فیمیل رو بس دا ڈیٹا بیس بدی دوبارہ سو نہ فرما از ایکول ٹو کاؤنٹ ڈبل کوٹیشن دا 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 صرف تو دیکھیے وہ ہو دل تو بیا دس دانا ہے فیمیل فیمیل نہ پیری نہیں ادو از ایکول ٹو ٹرو ان ٹرو سو سو ورستہ خبر دی خیر نو بس ذہن دا کنفیوز کی گو ہاں نہ دا یو ٹک مار کے لگا دور خبر دی کنا ہاں میل فیمیل دا صرف ٹک مار دے پارا مو استعمال ہو چھی دے پارا نہ دا وسو چھی دے دا میل دے بس وشو دا انٹری ہاتھ مار شو دا انٹری کی استعمال نہ شو کنا صحیح ہے دا انٹری کی میل
ٹھیک چھو دا شولو بدف تاریخ بندے شازیہ سلمان سدا ٹھیک چھو دے فی شولو او دورے ورکی ایڈوانس دیر کو پیٹی کو او دورا ورکی پوتی شدہ فرملی پترو رکھلی آٹومیٹک جو دورا پوتی دے صحیح دے او دی سیلری مثلا کی طور پر دورا دے انٹر میل نو فیمیل یس سپیس پریس کی خپل لگی گی ہاں دا دو دا انٹری شولا دا انٹری تو پل آٹومیٹک روان دے دا ریس آٹومیٹک خپل لگی دارے بس انگی اسا نمبر ہوئی دا آٹومیٹک روشی صحیح دے نو دا دی ایکسس یو وڑو کی ٹیبل جوڑا والو ہاں مخ کی رسو پوسا نوک سو شورٹ لانگ نمبر ڈیٹ اینڈ ٹائم کرنسی آٹو نمبر یس نو دغه پر پوش ہوئی دی پسی دے خبر دے آل آبجیکٹ دے چی شی دے آل آبجیکٹ آل آبجیکٹ مثال کے طور پر ایدخ کسان زو پوٹو آ لگاؤں چیا لگاؤں پوٹو آل آبجیکٹ نو بودا چیا گو آل آبجیکٹ سیون ٹھیک شو دا صرف ٹیبل دا پارا دل تارو شا دخ کاس دا پوٹوز دا کی توسی چیا نشتی گا نگی گو رائٹ لک انسرٹ آبجیکٹ ہاں کریٹ فرام فائل تو سر اندی کی خپل پینمنٹ کی جوڑائی دل کریٹ نیو بکی او دل بیٹ میں بندی بندی بکلے کی نو ایم اسپینڈ بکلو شی ایم اسپینڈ کی جوڑا وال غوڑی چی شی ٹیکس تے سا تصویر دے سر ایک ٹینگل دے سب بل چی شی آر چی شی آگا بل پرگرام ایک سن نے اتارا اوڑال غوڑی بائنڈری چارٹ نارا اوڑال غوڑی میکروز دی چی شی دی دنیا پرگرام ہونے دی دالتا پور بوائنٹ دے میں یا مثال کورال ڈرا دے پوٹو شاپ دے چی دی زو تے نا پرگرام کینا دے کریٹ فرام فائل موسا یو خپل فائل بو پرو تی آگا بے ایمیج ہوئی آگا بے ایمیس وارڈ فائل سبی سیدھے براوز زو ته انسه د اس ډي سار چی وی بس تصویر غونډه کې راځي یا چی په دني شته اوکي او دا نو اوکي رغلو کنه ډبل کلیک پوګه اوپن پوښوي نو د آر یو ریکارډ سره ته آر کا سپل تصویر لګوي دا وو د سره چی دی د سره بیل والا لګاو رائټ کلیک انسرټ create from links from file click and then documents ke jo option ka downloads ke option downloads ke bhi option da sho masana okay da di da wala bila sho da ne click na da da theek sho ansi darya me entry are you entry sa khpal khpal tasveer ta lagawa hai theek sho ha all object ne chuk na sho koi ha da gora 1 2 2003 نو اول ابجیکٹ نیم راتلی آغا بو ورکی شو کی دلو نا داش نے کلک بد کول بیا بو شو کی وو س اٹیچمنٹ کی دا فائدہ شو سنگی ر اوپن کی او تصویر مغز کی خپل ول گی شو کی یاد تا مٹیبل کی نہ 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 کی دا ٹیبل ہوتا تو مول زبرست سارا تو سارا بو شو کی یانا تو دا بیخی پڈول عمر تو ٹیبل کا سیان تو تو رپورٹس یا فارمز دا اول ابجیکٹ سے دا نو رپورٹ کی شو کی گی نو فارم کی شو کی کلک بکای شو کی والی دپارا بو کلک کای صحیح دے نو اٹیچمنٹ سے دے دا تو سر چھی کی کی دا شو کی دا پرفارم رپورٹس ار یو شی کی دا سنگ از نیکسٹ کی نما مار سا فلور نما دا سیلری اس او دا سنی تصویر بیا اٹومیٹک شو کی صحیح دے کنا ہاں او دا ڈیٹا بیس زد دغ دے خبر کوں دا خدای رحمان والا ہدی دی پروتا دے مو کوم ڈیٹا بیس ایکسس کی جوڑے دا کدی تو سٹوڈنٹ والے کوم ریکارڈ دا ڈیٹا بیس کی ہاں دا گورا دا یوزر لاگ ان انٹری دا شون دی انشاء اللہ سو ایکسس ختمی کی دینا بخوال ہے تو جوڑا ہاں او دا یوزر دی دا یوزر دا کا سون دی زنو اتا ہے شوم ایڈمنسٹریٹر رحمان فاروق دا کا سون اتا ہے شی او دی کی بی موڈل کھلی کھلی پراپرٹی لگا ہوئی صحیح ہے او مثال ایڈمنسٹریٹر پاس ورڈ ویر کی نو اتا ہے شی کنی نشی نو اتا انٹر کلک کا دا ڈیٹا بیس کلوز صحیح ہے او دا شورو ایڈمیشن فارم دا گورا تصویر کیسے کم تصویر تراو کہ آگا بتاتا شو کی ہدا اس ٹیبل نہ دے ڈیٹا ٹیبل نہ روچی تے ہنورا دے فارمز
ठीक छो और रिपोर्ट संगे जोड़ी के लगा तो पारा प्रिंट हो सी प्रिंट रिपोर्ट प्रीव्यू रिपोर्ट सही दे इकुमी में आस्ते फीसे दी गोले दो गोले दा रिपोर्ट दे दी द्वा गो जूर छोड़ी इंस्टिट्यूट का पे जोर छोड़ी स्टूडेंट का पे सुमरे फीस ते चुरा विरकड़े चुरा उसे पौधे आ रही उसे तो तबीले पे लगे ना डेटा बेस दे सही दे नी दा बास दुनिया रिकॉर्डों ने विदाउ गोरा दा लखाई आदा टोटल चो रिकॉर्ड दी के प्रति दी 40 का सुन रिकॉर्ड सही दे और सर्चिंग डेर जबरदस्त आसान तरीके से दा गोरा दा कुम स्टूडेंट्स दी टोटल दा 40 स्टूडेंट दा आदी दा ठीक مثال کے طور پر اسیم ہو ڈیٹ دیور کہ اے ایس آئی ایم دو گر اسیم خانے رہے ہوتا انٹر اسیم انٹر ٹھیک شد آؤ دے فیز ڈیٹیل دے دی مکمل صحیح دے اندسی کم سٹوڈنٹ بھی مثال کے طور پر اس کا سم شوکات اے یو हारियो बिल बिल तो तक है ठीक शो ना अंदर शांति प्रीव्यू बन निकले क्या दत्ता था ये रिपोर्ट है और प्रिंट ना तो एक्सेस खबर ही थी हाँ दामल मौर्य चूरा स्टूडेंट तो फीस वगैरह चौप से पोते दे दर्ट चौरानो ना भी दिव्य टीचर सर चूरा स्टूडेंट दिया चौप से पोते दे दख से पोते दे और दस स्टूडेंट के फरूक सर चूक दी दा फरूक सर पोते और टोटल ये तखिया तो दूरा एडमिशन पोते दूरा दा पोते दे और दूरा दा टोटल की نو یو یو شاید تو تا اٹینڈنس بیل لگی اٹومیٹک سید او خپل د تشو کوي ار خلی خپل ی دخ کا سټوډنټ راو خلا کلیک دا غوري دی کا سټوډنټ راو خو ٹھیک شو ی دخ کا سټوډنټ راو خلا غوري دی کا خپل سټوډنټ راو اٹومیټیک ر خلی سره تا وتا یم خپل راو چته دا دا ډیټا بیس دی او دغه طریقې سره تاسو یوز کیږي صحیح دی ها خبره مو اول ابجیکټ پر کې ولا مخ کیچو هایپر لینک دس سره تو یو فایل لینک واشی چه لینک واشی فایل مثال کی طور پر زدل ترسم مثال کی طور پر دل دی سی وی دی چی دی سی وی دل دمو دی تیور کو ہائپر لینک او دمو کنٹرول ایس کو دل ترسم دا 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 تصویر شو دی سی وی و دلتا بتا دلتا رائٹ لکی او رائٹ لکی و دلتا چیش ہے کہ ہائپر لنک او ایڈڈ ہائپر لنک یا اوپن ہائپر لنک صحیح دے ایڈڈ ہائپر لنک زی و تین سے دغا جی کی دخ کاس والا سی وی دی پس ایسا ٹچ کاؤم صحیح دے کانا چی دے میں سوڑ فیل چیش تو دی گنا پس ادا غا دائی دی سی وی شو مثلا سار سی صحیح دے کانا ٹیکس ٹو ڈسپلی سن امیو بنیشی مثلا زو تین سن مائی سی وی سن امیو رکی نویر گئی اندسی پر گئی سالوات کی پر گئی صحیح دے کانا اوکی صحیح شو دی ای دخ کا شو دی اوال کا دسی دویم دسی دریم چلورم بینزم کلک کور بنی دا اٹومیٹک بوس چیه کم اون یه سو بنی چوک نو شو بوی یعنی ورڈ والا فائل اسی سیو کئی اگر اٹچ کئی ایکسل والا اسی اٹچ کئی چی والا اٹچ کئی نزا تو سارا ہائپر لنک کور شو دسی بل کاس والا رائٹ لنک ہائپر لنک ایڈیڈ ہائپر لنک صحیح دی ये दख का सवाल मिसाल के तौर पर ये दी वाला दायो दे ओके अब क्लिक कर यस ना वार्निंग जो कुम देर की सिक्योरिटी वार्निंग है सो वायरस फाइल को लाओ ना ये सब ना किया ना तो ना दा फाइल को अंदर से हर ये एंट्री से रहता खपल खपल लिंक जोड़ा हुआ चाहिए तस्वीर बेला दे फाइल बेला اخیری پروپرٹی دے اٹیچمنٹ سب سے امپورٹنٹ چکمہ پروپرٹی دے آگا دے انسرا اٹیچمنٹ دا دو پارا شو ایمیج یا پوٹو او دا مو دا دا چیئے کو اٹیچمنٹ او دا مو چیئے کو دا دا سیو دیز پوٹو بنامے بنا اشتو تاکی اٹوپلیکیٹ لگی پوٹو سبی کو لگ بی چینج کو سی دے اوکی دا باندې ډبل کلیک ا سیمپل خبره ده اډ چې ته تصویر سره راوخلې ډیسکټاپ کې ده ډاکومنټ کې ده چې ته ده صحیح ده رحمان یا ټولی او بس اوکی دا ګوره ون باندې کلیک دا ته دې دی ولا تصویر کولوي ٹھیک شو اوس به ته دا دلته نه شو کیږي ته نه شو کیږي نه دا مو چې ته شو کوم
فوم یا ریپورتس کی څنګه فوم ریپورت دینه جوړ کی دا نو مګر ترګی سره بیا چی کی شو کی صحیح ده بیا مو کریټ تر زو دا بیا مو چی جوړو فوم دینه جوړو خبرست خبرې دا وره سر کی انت تو سی تصویر کا سی فوم څه څنګه دا جوړ اوټومیټک شو دا وره هغه مول ته کومه خبر کړی دا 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 فایل صحیح ده فوم ورست خبرې دی خیره غته ما سو فعل ها تو تو کې شو ٹیبل کی پوٹو نہ رسی تھا پرفارم اور رپورٹس کی شکی ہے نا دل تک تو صرف یہ پاک ہوتا دو یہ جو پوٹو پر ہمیں بنے شاید وہم دا پوٹو نکالو گا نا نمائی انداز والا گا نا نمائی انداز والا تے تو ہیڈنگ یہ رونا ہوگا نا دے آئے گا نا احمد خان دا او ایکسل لیک ورډو کې تو سره دا په بندي نشته څه کوي کا صحیح ده کولو مې دون دي خدای ته تو سره ار یو خپل خپل لغو بیا انداز نه ناز را والا کوم ډیټا بیس انداز شو دیګه څه د سی ان ای سی لیک لی سی ان ای سی کې هچو خان ولی نه لیکيګا سی ان ای سی کې سی ان ای سی لیکيګا نه دایي طریقې سره دا هم سیم ډیټا بیس دي څه فرق نه شو زوی څنګه بیل شو دي هغه هغه دنیا نه راغلی کی خبره ده ها دوړ ایڈوانس لیول سے جو کی اگر ہر ڈیٹا بیس جوڑا ہوا ہے صحیح نہیں نہ در شولو اٹیچمنٹ اٹیچمنٹ تو تچھی کی کہ پرفارم وغیرہ کی تمام اخر جو شو کی نو مو په خیال اندرو به باسی او دا اٹول دوباره ریپیټ کو خزون سره صحیح شو او څه مسئلہ دوباره